قرآن پاک دی آیات پڑھی ہے، اللہ سوہݨے فرمائے، من عمل صالحا، نیک کم کیتے۔ عمل آہدن کم کوں، او عمل برا ہووے تاں برا ہے، نیک ہووے تاں نیک ہے، کم کوئی ہووے، لیکن اللہ فرمائے، من عمل صالحا، صلح، صلح وی ہندے وچوں نکلی ہے۔ صلح دا مطلب کیا ہے؟ ݙو وچھڑے ہوئے کوں ملا ݙیوݨا، ݙو جدا تھئے ہوئے کوں کٹھا کر ݙیوݨا۔ ݙو بھرا ہن نی ٻولیندے، انہاں کوں ملا ݙیوݨا، جیڑھا تریجھا بندہ ہے، او صلح کریندا پئے۔ من عمل صالحا، جئیں کہیں وی اچھا کم کیتے، یعنی جیڑھا اچھا کم کریسی، او اللہ نال صلح کریندا پئے۔ اللہ نال اوندی تار رلدی پئی ہے۔ جیڑھا اللہ نال اپݨی تار لا ڳئے، او دنیا تے آخرت دے وچ کامیاب تھی ڳئے۔ صلح ہیندے وچوں ہے، صالح بندہ، نیک بندہ وی ہیندے وچوں ہے، صاد لام حا صلاح، صلاحیت وی ہیندے وچوں ہے کہ جیڑھا بندہ کوئی اچھا کم کریندے، ایندے وچ صلاحیت ہے ایں کم دی، اے بندے اچھا کم کیتے۔ اللہ سوہݨا فرمائے، من عمل صالحا، جئیں کہیں وی، مرد ہووے، عورت ہووے، صالحا من ذکر، بندیاں وچوں، انہاں پتہ لڳا کہ سارے بندے وی نیک نہیں، سارے بندے نیک کم نہیں کریندے۔ من عمل صالحا من ذکر، انہاں بندیاں وچوں من تبعیضیہ ہے، کجھ لوگ جیڑھے اچھا کم کریندے پئے۔ من عمل صالحا من ذکر، بندیاں وچوں، او انثیٰ، یا او عورتاں وچوں۔ بس اللہ سوہݨے کیا فرمایا؟ وہو مؤمن، کم تے چنڳا کیتے نے، ہوون وی مومن۔ کیا ہوون؟ مومن ہوون۔ اچھا کم غیر مسلم وی کریندے۔ کئی پاݨی دی سبیل لا ݙتونے، کئی لوگاں کوں کپڑے پوا ݙیندے، این جی اوز کھل ڳئین اڄ کل، کئی لوگاں دے رفاہی کم کریندے، لیکن اللہ دی بارگاہ وچ نیک کم اوہو قبول ہے۔ فرمایا، عمل صالح وی ہووے، نال نال بندہ مومن وی ہووے۔ واہ۔ صرف نیک کم اللہ دی بارگاہ وچ قبول نہیں۔ ہݨ اچھے توں اچھا کم کیا ہے؟ اللہ دی بارگاہ وچ سب توں اچھا نیک کم کیا ہے؟ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ۔ نیک کم سب توں پہلے اے ہے کہ او اللہ تے ایمان گھن آوے۔ ایمان کیا ہے؟ آمنت باللہ وملائکتہ، اللہ تے وی ایمان ہووے، اوندے ملائکہ تے وی ایمان ہووے، وکتبہ، اوندی جتنیاں کتاباں ہن انہاں اتے وی ایمان ہووے، ول کیا ہے؟ ورسلہ، جتنے رسول ہن انہاں سارے رسولاں تے ایمان ہووے، والیوم الآخر، ول اے نہیں کہ مرݨ توں بعد اٹھݨ دا منکر ہووے، بلکہ مرݨ توں بعد اٹھݨ دا وی یقین رکھدا ہووے۔ والیوم الآخر والبعث بعد الموت، مرݨ توں بعد اٹھݨ دا جیڑھے ویلے یقین ہوسی، ول اے کیا ہے؟ آؤ میں تہاکوں ݙسینا ایمان کیا ہے، اپݨا ایمان کیا ہے۔ اپݨے کولوں خود غلطی تھی ونڄے تے کوئی ڳالھ نہیں، ٻئے کولوں تھی ونڄے تے اخباراں وچ خبراں لا ݙیوں۔ آپ پیو کوں مندے کڈھوں تاں کوئی ڳالھ نہیں، ٻیا کڈھے تے چوک دے وچ کھڑ تے اوندا ناں گھندے، اے پیو نال ایویں کریندے۔ آپ ٻالاں کوں کشا نہ ݙیوں، اگر ٻیا نہیں ݙیندا تے اوندا ڈھنڈورا پٹوں۔ اے ایمان نہیں، ایمان اے ہے، آمنت باللہ، الذین یؤمنون بالغیب، جیویں اللہ کوں بغیر ݙٹھے منیندا ہے، اوندے قاعدے کلیے کوں وی ایویں بغیر ݙٹھے من۔ اوں آکھ ݙتے کہ میرے نال تھیوݨ چاہنے، من عمل صالحا، نیک کم اے ہے کہ توں پردہ رکھے۔ نیکی اے ہے، برائی کہیں کوں تھی ڳئی ہے، برائی یقیناً بݨی ہے، کوئی نہ کوئی تاں کرے۔ شراب ایجاد تھئی ہے، پیوݨ والے ہن۔ جوا ایجاد تھئے، کھیݙݨ والے ہن۔ قتل غارت تھئے، ٹھیک ہے، قاتل وی ہن، مقتول وی ہن۔ اے دنیا دے وچ نیکی برائی، رات ݙینہہ، اندھیرا سوجھلا، اے سارے کٹھے چلدے ہن، لیکن اللہ نے سارے رستے ݙکھائے۔ من عمل صالحا، الذین یؤمنون بالغیب۔ حضرت عمر سئیں دا زمانہ ہے۔ عمر رضی اللہ تعالیٰ عنہ، اے او عمر ہے، اللہ دے رسول ہک دیوار ٻیٹھن، رات دی تاریکی ہے، اللہ دے نال راز و نیاز کریندے پئے۔ اللہ کوں آہدن، اللہ سئیں، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب او عمر بن الہشام۔ اے اللہ، اگر توں اسلام کوں عزتاں ݙیوݨ چاہندیں، اگر اسلام کوں قیامت تیکر توں ودھݨ تے پھلݨ ݙیکھݨ چاہندیں، اللہ وتی اسلام کوں عمر بن خطاب دے نال عزتاں نال۔ بے شک۔ سارے کوں، سارے مرید رسول ہن۔ عمر سئیں دے بارے وچ اے مراد۔ خدا دے رسول ہن۔ انہاں کوں اللہ کوں منگا ڳئے۔ حضور نے اللہ کوں منگے، اللہ میکوں عمر عطا فرما۔ عمر سئیں دا زمانہ ہے، حکمران وی ایہا جئے۔ فرمایا، سید القوم خادمہم، جیڑھا قوم دا سردار ہے، حقیقت وچ اوندا خادم ہے۔ ݙکھ سکھ ݙیکھے، تکلیف ݙیکھے، پریشانی ݙیکھے۔ اللہ جیں کوں اقتدار ݙتے، او اپݨی رعایا دا خیال کرے۔ عمر سئیں رات کوں ڳلیاں وچ گشت کریندے ودن۔ تہجد the time تھئے، پچھلی رات آئی ہے۔ جیویں اڄ کل اساں کھیر وچیندے ہیں، ہک مئی صاحبہ غریب ہئی، او کھیر وچیندی ہئی۔ بیٹی کوں آہدی ہے، بیٹی کول پاݨی تھوڑا جیہا پا چا۔ کھیر دے وچ تھوڑا جیہا پاݨی پا چا۔ اے ایمان دی ڳالھ ہے۔ ایمان مضبوط ہووے، اللہ رزق وی عطا فرمائے۔ شاید اوں مئی دا ذکر اڄ تکر نہ آوے ہا، لیکن اوندے ایمان نے اڄ تکر حدیث تے کتاباں وچ گھن۔ ول بی بی صاحبہ آکھا، اماں، ٻاہروں عمر سئیں ودے ہن، تیرا الا سݨ گھنسن۔ ایں نہ ہووے تیکوں وی سزا ݙیون، میکوں وی سزا ݙیون۔ ماں آہدی ہے، پتر، عمر کوں کیا پتہ؟ عمر تاں ٻاہر ودے، آپاں اندر ٻیٹھے ہیں۔ ول بی بی صاحبہ آہدی، اماں، اللہ سئیں دا ونحن اقرب الیہ من حبل الورید، اللہ تاں تیرے تے میرے ساہ توں وی زیادہ قریب ہے۔ اللہ تیکوں تے میکوں جتنا اساں اپݨے آپ کوں نہیں ݙیہدے، اللہ اتنا نزدیک کوں ݙیہدے۔ ماں سئیں جیڑھے ویلے سݨا نا، آکھے، میری پتر بڑی، میری دھی بڑی نیک ہے، بڑی صالح ہے، اللہ کوں ݙرݨ والی ہے، خوف خدا رکھݨ والی ہے۔ عمر سئیں دے کناں وچ اے آواز پئی، آپ مسکراندے ہوئے چلے ڳئے۔ اللہ دی بارگاہ وچ شکر ادا کرن، اے اللہ، تیں میکوں امیر المؤمنین بݨائے، خلیفہ بݨائے، اے اللہ، تیں ایں قوم دا خادم بݨائے، لیکن انہاں دے دل وچ میرا رعب وی پا چھوڑے۔ واہ واہ۔ اڄ جیہے جئے عوام، اوہو جئے حکمران۔ ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم۔ اساں ٻیاں دا روݨا روندے ہیں، حکمراناں دا روݨا روندے ہیں، اپݨے سربراہاں دا روݨا روندے ہیں۔ تساں ݙسو، کتنے بندے ہیوے جیڑھے سچ ٻولیندے ہیں؟ کتنے ہیوے جیڑھے ناپ تول سچی کریندے ہیں؟ کتنے ہیوے جیڑھے لین دین دے وچ بالکل ستھرے تے نکھڑے ہوئے ہیوے؟ ابا سئیں گھر ٻیٹھے، پتر کوں آہدے، پتر کوڑ نہ ماریں۔ موبائل فون کیتے، کہیں آکھے، یار، تیں پیسے ݙیوݨے ہن، پیسے ݙیوݨے۔ آہدے، میں گھر ہی کائنی، توں چا کے توں پا ݙا۔ پتر کوں کہندا ٻیٹھے، پتر کوڑ نہ ماریں۔ خود ٻہہ تے گھر دے وچ، اولاد دے درمیان وچ ٻہہ تے، بیوی دے درمیان وچ ٻہہ تے، جیڑھا کوڑ مارے پیو، ݙسو ول اوندی اولاد دا کیا حال ہے؟ اساں جیڑھے ویلے ایہے جئے ڳالھیں کریندے ہیں، ساݙے اے حساب کتاب ہن، ساݙے اے سلسلے ہن، ول کیویں ساکوں اے ایمان دی حلاوت نصیب تھیسی؟ عمر سئیں رضی اللہ تعالیٰ عنہ چلے ڳئے، جیڑھے ویلے گھر وچ ویندن نا، ول اوں توں بعد سویر تھیندی ہے، اشراق چاشت پڑھدن، نماز تسبیح پوری کردن، ول او بوہا آ تے کھڑکیندن۔ بی بی سئیں، تہاݙی بیٹی ہے، میں خلیفہ عمر بن خطاب آیا کھڑاں۔ بی بی صاحبہ ٻلھیندی ہن، پچھدی ہن، ہاں خلیفہ، امیر المومنین، ساݙے غریباں دے گھر تہاکوں کیا کم ہے؟ آپ فرمیندے کہ میں آیا ہاں، تہاݙی بیٹی دا تہاݙا میں ہم کلام تھیوݨ سݨے وی، میں چاہنداں کہ او میرے بیٹے واسطے اپݨی بیٹی رشتہ عطا فرمائے۔ جیڑھے ویلے بیٹیاں نیک ہوون، گھر نیک ہووے، سیرت نیک ہووے، صورت اچھی ہووے، ول اللہ تبارک و تعالیٰ ایہے جئیں بیبیاں نیک گھراں وچ بھیڄے۔ ول اوندے وچ ڄمݨ والا پتر عمر بن عبدالعزیز خلیفہ ثانی بݨ۔ آپ وقت دے بادشاہ ہن، روزانہ اعلیٰ توں اعلیٰ لباس پاوݨا، اعلیٰ توں اعلیٰ خوراک کھاوݨی، جیڑھے ویلے کندھے دے اُتے بار حکومت آئی ہے، بار خلافت آئی ہے، مسلماناں دا بار ہے، ول فرمائے کہ حضرت عمر بن عبدالعزیز نے ول نواں کپڑا پا تے نہ ݙٹھا۔ ول اپݨے گھر دے وچ کݙاں رات کوں ݙیوا نہ جلایا ہئی، کݙاہیں ایں نہ ہووے کہ میݙی رعایا دے وچ کہیں دے گھر ݙیوا نہ ٻلدا پیا ہووے، میݙے گھر ٻلے، پیسے بھاویں میݙے ہوون۔ ول اللہ پچھے، عمر بن عبدالعزیز، اے تے ݙسا کہ تیݙے گھر ݙیوا ٻلدا رہے، تیݙی رعایا دے گھر اندھارا ہے۔ اڄ یارو، من عمل صالحا من ذکر او انثیٰ، اگر اڄ اساں عمر سئیں دا ذکر کریندے ٻیٹھے ہیں، انہاں دی نونہہ دا ذکر کریندے ہیں، انہاں دے ݙوہترے پوترے دا ذکر کریندے ہیں، انہاں نے اپݨی زندگیاں کیویں گزاری؟ من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن، مومن، مومن، ہووے ایمان۔ ایمان اے نہیں آہدا کہ آپ جیویں کیتی ہے او ٹھیک ہے، کوئی ٻیا کرے تے برا ہے۔ اے تے ایویں ہے، جیسا کرو گے ویسا بھرو گے، جیسے کو تیسا۔ تے یارو، ہیں واسطے ساکوں اللہ نے سب کجھ عطا فرما ݙتے۔ حضور اکرم نور مجسم شاہ بنی آدم سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے جیڑھی ساکوں اے کتاب عطا فرمائی ہے، شریعت عطا فرمائی ہے، اوندے وچ صرف ایہو کجھ نہیں، ساݙی زندگی دے وی اصول ہن، ساݙے مرݨ توں بعد وی اصول ہن۔ آپ علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، ان ربکم حیی کریم یستحیی من عبدہ اذا رفع یدیہ ان یردہما صفرا۔ فرمایا کہ جیڑھے ویلے کوئی بندہ اللہ دی پاک بارگاہ وچ ہتھ چیندے، یقین کامل ہووے، ایمان پختہ ہووے، خوف و رجا دی امید ہووے، یعنی امید وی رکھیندا ہووے، دل وچ خوف خدا وی ہووے کہ میں دعا کریندا پیاں، اللہ اپݨی رحمت نال قبول فرمیسی، لیکن میݙے اعمال چنڳے کائنی۔ ول جیڑھے ویلے اللہ دی بارگاہ وچ ہتھ اٹھیندے، ان یردہما صفرا، اللہ دے رسول نے فرمایا کہ ول اللہ آہدے میکوں حیا آندے کہ میرا بندہ میرے تے امید کر تے ہتھ چا تے دعا منگدا پئے، میں انہاں ہتھاں کوں جیویں خالی ہن، اوویں خالی موڑ چھوڑاں، میکوں اے حیا آندے۔ تے یارو، اساں مرحومہ دے واسطے دعا کرݨ آئے ہیں، اللہ تبارک و تعالیٰ مرحومہ دی بخشش اور مغفرت فرماوے، اللہ مرحومہ دے درجات بلند فرماوے، قبر دیاں منزلاں آسان فرماوے، اللہ ساکوں سارے کوں بھی موت دی تیاری کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔